سلام ቤተሰብ ታሪክና ዝጅምር መንነቱ ዘይተፈለጠ ነገር ካብ ሰማይ ናወደቀ ንርኢ ኣለና ነቲ ነገር ዝርኢ ዝነበረ ዓጋዘን ድማ ብዘይተፈለጠ እንስሳ መጥቃዕቲ ይበጽሖሞ እዚ ከም ዝነሃለወ ድማ ሓደ ማኪና ናብቲ ጫካ ይመጽእ ርእቱን መሓዛኣ ሃሪን ክእዛወሩ እዮም መጺኦም ሃሪ ንዓኣ ክሕጉስ ዋላ ተሓሰበ ሩት ግን ክትሕጎሰሉ ኣይከኣለትን ባሕሪ ምሕማስ ኣዝያ ስለ ትፈቱ ኣብቲ ጫካ ግን በጭንቀት እያ ተወጢራ ነይራ ሩትን ሃሪን ንሽዱሽተ ዓመታት ፍቕሪ ይጸንሑሞ እዚ ድማ ንሃሪ ንሓድሽ ናብራ ጉዕዞ ኣድላይ እዩ ነይሩ ሽዑ ክጓዓዙ ምስ ጸንሑ ኣብቲ ጣሻ ከባቢ ናይ ቤት ቁርሲ ይበጽሕሞ ሽዑ ሩት ብዛዕባ ናይቲ ከባቢ ዘለዉ እንስሳታት መጽሓፍ ክተንብብ ትጅምር ግን ከዓ ብሓደ ህፃን ናይ ቁርሲ መደቦም ይበላሸሞ ሽዑ ናብኦም መጺኡ ካብ ሰማይ ዝወደቀ ሕማቕ ነገር ርኤ ይብሎም እሞ ሽዑ እውን ሩት ክትፈርሕ ትጅምር ግን ከዓ ሃሪ ምስ ኣተባብዓ ጉዕዞኦም ይቕጽሉ እሞ ኣብ ሓደ ኣዝዩ ጽቡቕ ቦታ ይበጽሑ ብእውን እቲ ካብ ሰማይ ዝወደቀ ካብ ዝረአ ጽቡቕ ዝኸውን ኣይመስልን ነይሩ ሽዑ ሃሪ ንሩት ናይ መጀመርታ ኣፍቃሪቱ ብኸመይ ክስዕማ ከም ዝጀመረ ክነግራ ይጅምር ብእውን እስካዕ መወዳእታ ንዓኣ ክሕልዋ ከም ዝቐመጥ ቃል ይኣትወላ ሽዑ ምስ መሸወ ሃሪ ድራር ይሰርሕ እሞ ንሩት ከዓ ድንኳን ክትዕሪ ዋላ ተተዛረባ ክትዕሪ ኣይከኣለትን ሽዑ ባዕሉ ይዕሪ እሞ ሽዑ ለይቲ ሩት ክእትና ፈሲላ ትወፅእ እሞ ኣብቲ ጫካ ዝኾነ ነገር ስለ ዝረኣየት ክትፈርሕ ትጅምር ዓጋዘን ድዩ ካልእ ምዃኑ እውን ክትሪኦ ኣይከኣለትን ሽዑ ሃሪ ኣብቲ ቦታ ብዙሓት ዓጋዘናት ከም ዘለውን ሰብ ምርኣይ ድማ ኣዝዩ ከም ዘሐጉሶምን ይዛረባ ብጽባሒቱ እውን ከዛናጊዓ ናብ ሓደ ወሰን ባሕሪ ይወስዳ እሞ ስእለ ፍቕራዊ ስምዒቱን ኣተዛረበ ናይ መርዓ ሕቶ የቕርበላ ሽዑ ሩት ሃንደበት ተሓምም እሞ ከኒና ትውሕጥ ሃሪ ግን ኣብ ውሽጣ ቦታ ምርካብ እዩ ዝጽዕር ነይሩ ኣብቲ ናይ ሩት ናይ ርእሲ ስውር መንነታ ናይ ፊልምና ካልኣይ ገጸ ባህሪ እዩ ሃንደበት ኣብ ስምዒት ምእታዋ ከም ዝሓሰበት እውን ካብቲ ናይ መርዓ ሕቶ ንምምላጥ ግን ጽቡቕ ዕድል ይኾነላ ሽዑ ምሸት እውን ስእሊ ሓዳር እዮም ዝጨቓጨቑ ዘምሸው ሃሪ ግን ናይ ልቢ ነገር እዩ መሲልዎ ነይሩ ሩት ግን ንመርዓ ድልውቲ ስለ ዘይነበረት ርክቦም ግን ንክቕጽሉ ትዛረቦ ሃሪ ድማ ናይ ሩት ወለታ ምፍትሖም ናይ ጓሎም ናይ ስነ ልቦና ኣይቕበልን ምባሎም ድማ ተሓታትነት ይገብሮም ከም ዕድል ኮይኑ ግን ርክቦም ከይተበጠሰ ናብ መደቀሲኦም ይኸድሞ ብጽባሕቲኡ ሩት ሃሪ ጉዕዞ እግሪ ከም ዘለዎ ዘንብብ ወረቐት ትረክብ ሩት ሽዑ ናብቲ ሓኪም ትድውል እሞ ኣብቲ ቦታ ኔትወርክ ስለ ዘይነበረ ድማ ኣለሻኣ ትቐጽል ሽዑ ምስ ኣበያ ትገድፎሞ ሓደ ዝሞተ ዓጋዘን ትርኢ ብቑመቱ ኩሉ እውን ተቖራሪጹ እዩ ወዲቑ ነይሩ ግን ከዓ ከምዚ ዓይነት ጉድኣት መን ከም ዘብጽሓሉ ኣዝያ እያ ትጭነቕ ነይራ ብእውን ሰብነቱ ብሰማያዊ ጭቃ ተሸፊኑ ነበረ ሽዑ ሃሪ ሃንደበት ይመጽእ እሞ ርእቱ እውን ትረጋጋዕ ሽዑ ሃሪ ነቲ ነገር ክምርምር የምሲ ሽዑ ምሸት እውን ዝተፈላለዩ ናይ ዓጋዘን ሕማማት ከም ዘለዉ እናተዛረበ ከረጋጋዓ ይፍእትን ብእውን ናብቲ ናይ መርዓ ሕቶ ይምለሱ እሞ ፍቕራዊ ስምዒት ይገብሩ ብጽባሕቲኡ ሃሪ ቁርሲ እናዳለወ እናሃለወ ርእቱ እውን ብስርሓ ምኽንያት ናብቲ ጫካ ተኣቱ ሽዑ ሃንደበት ኣብ ቀረባ ዓብዪ ጉድጓድ ትርኢ እሞ እቲ ዕንቋይ ዝመስል ጭቃ ክረኣያ ይጅምር ሽዑ ግልጽ ምስ በለት ሃንደበት ዝኾነ ነገር ትርኢ እሞ ሽዑ ሃሪ ሩት ስለ ዝደንጎየቶ ሰዓቱ እናርአየ ቁርሲ ክበልዕ ይጅምር ሽዑ ምስ ደንጎየቶ እውን ክእልሻ ይጅምር እሞ ድሕሪ ክንደይ ኣለሻ ድማ ንሩት በይና ጠጠው ኢላ ይረኽባ ድሕሪ ውሕድ ጉዕዞ ድማ መሕደሪኦም ዝኸውን ድንኳን ክዕሪ ይጅምሩ ሽዑ ምሸት ሃሪ ኣብ መደቀሲ በይኑ ምዃኑ ኣዝዩ ይስንብድ እሞ ወፂኡ ንሩት ምስ ኣለሻ ግን ኣብ ቀረባ ይረኽባ ሃንደበት ሩት ድማ ንሃሪ ብኻራ ክትወግኦ ትፍትን እሞ ዓርሳ ኣረጋጊዓ ድማ ካብ ሓሳባ ትቝጠብ ሽዑ ንሃሪ ኣራውት ፈሪሓ ነቲ ኻራ ከም ዝሓዘቶ ትነግሮሞ ሽዑ ሩት ካብቲ ጫካ ምስ ተመለሰት ከይደቀሰት እያ ሓዲራ ሽዑ ምስ ወግሐ እውን ሃሪ ስለ ናይ ቐጻሊ ህይወቱ እንትዛረብ ንቓላቱ ዋላ ሓደ መልሲ ኣይትህቦን ነይራ ተስፋ ምቑራጽ ምስ ጀመረ ግን ሩት ኣብ ሓደ ሓሳብ ተስማዕምዖ እሞ መበል ካልኣይ ግዜ ኣብ ወሰን ባሕሪ ናይ መርዓ ሕቶ ንከቕርበላ ትዛረቦ ብእውን ኣዝዩ ጽቡቕ ናብ ዝኾነ ወሰን ባሕሪ ትወስዶ ሽዑ እናተጓዓዙ ንሃለዉ እውን ሃሪ ሃንደበት ግልጽ ይብል እሞ
ناي مرعى حتى يغرب لا يساون حتو تقبل حقيفة تسعممو هاندبت جن بحيل وقع كابت بوتا تسلفو شعوروت هاري أبت بوتا مماتي حقو سامو بزي مقرات لما كابت جاكا كتغوي تجمر أمو داتا دخيموات ودغمو شعود ما كلتا تورستات زخوني رينين فيفين زبهالو أب كلتا سوات إلتودغمو شعوروت أزوي أب حماق بوتا وديقا سلازي نبرات حاجز نمصوع كدولو يفتنمو نيتورك سلازي سرحالهم جن شعو ما يستيوم نابدون كوانم حيزوم ما يخدو روتنا بتجاكا بخمي كم زاتوتون مئنم كم زي تذكر تنقرممو إيتم ترستات حقوسات ولا يزنحقن نايتجاكا حنك اللتين مفلات جن نيمتنا حيوسنو كلتو أمنا بروت ولا يرأيو روت جن عيننا وخار أي زرق نيرو شعو إتم سوات نروتنا محقازي وسنمو روت دما يتخرى أبئدا تحيزو رئينين فيفينوون نيكي تقاتلهم بمحساب أزيوم يفرحو شعوون هاندبت هاري متأمو أزيو حارقنيا أسماس زحاز أيوون زمسل شعو هاري خابروت دحريتو زلو إتم سبات نأتخطلك قواي يوم يجمر شعوني فيفين بمشوادنا أفكاريتي يغسلامو بأون نيروتنا بقدميتو تزيم تيوا كم زقات لا يفرارحو شعروتنا بأتمت أمو هاريجن نأتاقوال بجكاني قتلا أبزي ترئيتنا يلوات أمو رؤيت كاب قدم حيزان هاري زي كونت أبتجاكا مسكال إساب تقوعد كم زنبرات تجنزب شعوون هاري ريسا أب قربات رئو بأون إيتنا هاري فتنا قتلت نيبا على كتادحن كم زخونا إياتا حسب نيرا حجيجن كلنا قرقرص السلا زخونا ني هاري مبريه نكهباتا جانا نقو السوون بحركان أنا كاب كالي بلانيت زمس أخو إيلين إيه سئلنا يمدركونا تاتكري إيه زمس إيه بلامو سلا زوون أنا كم زفلت أي ريبورت قبر زلننا بلا بحركان كمل سلا يجمر حجيجن روت مؤماتنا يقدن يو سلا زوون نايزو خلو نقر ما بقى ساعي تفلتون هاريجن بقل طفق قاتلا كم زي خيل نيبا على تجنزب مخنيات نروت زي واتس فقر كم زلوة تجنزب يتي إلين بزوالو سميعت نمردة أنت فتن رأت بقل طفق كافت بوتات هادم أمو شعو هاري مستخطلون عبقى رباي حزا رتوون بيتز رخبتو بيتر توقع ولا تجمر هاريجن كيتو قد إن أي تخيلنا بلي زاربا شعورت كابو كم زي تملت مستجنزبات بحبرنا بتوسن بحري خدو شعون هاري يتزقر مركبير إيا هاندبتو ونروت عبتوسن بحري شاركو تحت استوعل هاري ون اتزلاتو انت عينت كم زخونير إيامو شعون بحبرنا بحدث اتزبال بوتان كتبرر حتى يغرب لا شعو كم زي قتلات جنزبمو ني هاري أزنقع عدما بخارا كبدتو وقو بغلطفونا بتقالاي تشنديو شعو شاركنا يدم جناي جنمو ني هاري رخبو يتقعو رتوون ناي مملات عدل تركب إذا خمزنا هالو هاري ني شارك سونتو أبزح بوتاي سبابرمو نابتو وسن بحري واتسق شعروت نابريرين ناي فيفين زلو ودوكوان سبتسحمو إيتي دوكوان ولا أبو يتنحاقن أبتو بوتا ناي فيفين قراط تركب شعروت حماما يلقسامو ناي موداتا خنين أوصياتو وحد جن كعا هاندبت بدحريتات تقعمو مقبل كال أياب ناي هاري إيد تودق شعو صلائي أنروت أبتو قرقواد وشت سماوي جك أخديني قمتا أب قرب أدما ناي هيري ناي قدم أكالو لقيقو ناي روت من النتاي ورسو قصليون ناي صلائي فقرة تقصتات بمتقاس كزارباي جمر شعو قاس بقاسون ناب ناي روت من النتي لوات ناي روت خكلاني أكالاوني متسق روتون قديمة تسفاز قرطتيات مسل نيرا صلاي أميلينو نابعلي من لسمو سيلو روت درخبو حبريتا خلي نقرا كل عينة رخمتاوني نقرامو سيلنا قد صالي حلما سيلو وشتاوي فرحان سيلا زسمع حمامن أبتيجا كان عالم كدميت نيبعلا زسمع عقم كم زي بالله كم زخونتنا تزاربا نيروت يحرقا إيساونا تزاربا بقطعن بمطرعن تملسلو يتصلقون بأتروت زحم ما يحمممو يتزحزن نقرقن يتخنينا تودي ينيرو شعورت كابتي كان موصا كحجزك كابز أوصان تبلمو كابتي كان كوصا تقبر شعورنا تسبت دقسمو السكتة دحنن إيايلو زحسبوغن السو مسدقسا بإمن قد كيتا تقتلو شعون روت بغلطفنا ماكينة أتأتو
ሽዑ ማኪና ኣሕዛ ክትጓዓዝ ምስ ጀመረት ካብ ሰማይ ብዙሓት ዘፍርሑ ነገራት ናወረዱ ብሓውና ተሸፈነ ብብርሃንና መልአና ረኣና ፊልምና እውን ኣብዚ ይውዳእ ኣብ ናይ ቀጻሊ ቪድዮና እስካዕ ንራኸብ ድማ ደሓን ጽንሑ ፊልምና ንክበጽሐኩም ድማ ንቻናልና ሳብስክራይብን ንቪድዮና ላይክን ምግባር ኣይትረስዑ